ڇا پيو هلي اسڪول ۾؟ سائين گانو ياد اچي ويو. تون اسڪول ۾ پڙهڻ ٿو اچين يا گانا ڳائڻ؟ سائين گانا ڳائڻ ٿو اچي. نه نه تون ٻڌائيز. نه تون ٻڌائيز. سوري سوري هڻي چنبو. بس ڏاڍي مستي چڙهي وئي آ توکي. منا مان توهان جي سامهون بيٺو آن. منا مان توهان جي سامهون بيٺو آن توهان تي ڪو فرق نٿو پئي. سائين فرق ته توهان جي نه هئڻ سان پوندو. توهان ويندو اسان جي پارٽي شروع. جيئن توهان ڪلاس کان ٻاهر ويندو اسان جي پارٽي شروع. ڇورا مٺ ڪر ٻوٿ نه ڀڃي ڇڏين. سائين توهان جي گهر ۾ ٻار ٻار ڪونهن ڇا؟ ڇو؟ روز توهان معصوم ٻارن کي ڪٽيو ٿا، ماريو ٿا. سائين توهان کي شرم نٿو اچي؟ پٽ منهنجو وس هلي نه توهان سڀن جو منهن ڀڃي ڇڏيان پر سرڪاري ڪجهه قانونن انهن جي ڪري. پوء سائين ڀلا ميدان ۾ هلون؟ سائين مون چيو ميدان ۾ هلون ته خبر پئجي وڃي ڪنهن ۾ ڪيترو دم آ، صحيح آ نه؟ ٻوٿ ڏس پنهنجو، مون سان ٿو مقابلو ڪري. اڙي ٻچڙا هيڏڙو آن. تون وري ڪهڙو هنڊي ٽيڪ ڪرين. وار لڀئي ڪونه رڳو اداڪاري پيو ڪرين. ڇورا وٺي ٿپ. سائين! ڪير آ؟ سائين مان آهيان. ٻيهر ڪيڏانهن ويو هئين؟ سائين پيشاب ڪرڻ ويو هوس. اڙي واھ! ڇورا جيڏي مھل تان اچو پاڻي پيئڻ، پيشاب ڪرڻ، توھان کي پڙھائيء جي ڪا به ضرورت ڪانھي جھڙي. اڙي سائين پهرين ٻڌائين ها نه، اسان هروڀرو به پڙهائي ڪئي يار پهرين ٻڌائين ها. ڇورا توکي مذاق پئي لڳي، ڪڍي ڇڏيندوسين اسڪول مان. اسڪول تنهنجي پيء جو آ جو اسڪول مان ٿو ڪڍي، چڱو مڙس ٿيو آ، سرڪاري آ اسڪول. سائين اندر اچان؟ بي بي پيرن ۾ سور پئجي ويو آ. اچ اندر، اسڪول هن جو آ، هن جي پيء جو آ. سرڪار پگهار ٿي ڏيس اسان لا. ڇورا پگهار پڻهين ڏيندو آ. سائين منهنجي ڀاء صحيح ڳالهه ڪئي، سرڪار اسان لاء توهان کي پگهار ڏيندي آ. اڙي يار پاڙي ۾ شادي آ نه ماسيء جي، هاڻ نچنداسين ڪيئن؟ ته پوء؟ اڙي يار ڊانس پاڻ کي اچي ڪٿي، ڊانس سکڻي پوندي. اڙي يار نچڻ سکون ته ڪنهن سکون، سائين توهان کي نچڻ ايندو آ؟ اڙي نچڻ م ته مان. سائين کي نچڻ ڪونه ٿو اچي. ڇورا وچ م نه ڳالهائيندو ڪر. سائين وچ م نه اسڪول م ڳالهايم. سائين اندر اچان؟ ها اچ اندر. وري وچ م ڳالهائي. سائين مون ته وچ ۾ ڳالهايو ئي ڪونه، مون ته اسڪول ۾ ڳالهايو. سائين ٻڌايو توهان کي نچڻ ايندو آ؟ ٻڌايو. اڙي نچڻ جو ته مان. سائين کي نچڻ ڪونه ٿو اچي. سائين وري نه مون کي چئجو ته توهان وچ ۾ ڳالهايو آ. مون ته وچ ۾ نه اسڪول ۾ ڳالهايو آ. لک نه لک. الاڙي بابا.